بسم الله الرحمن الرحیم لک تورف محسن بھائی کل مست سوگند رفو کا سنگت تافی مبارک بات پیش کے غزل مست گڑس بند استاد اجازت شہزاد صاحب پہ جہانٹ میر انا بے میر مسن جہانٹ میر انا بے میر مسن درونا جان اینو غیر مسن جہانٹ میر انا بے میر مسن جی کڑی سے کہ کمیڑ ان تب کسس پارین کلے کمیڑ ان تب کسس پارین کلے دجنگ عشکٹی بے خیر مسن جہانٹ میر انا بے میر مسن اور غزل سے اتر جاستر نو درکار تفے خنتے تینا تو یار تفے خنتے تینا درکار تفے خنتے تینا تو یار تفے خنتے تینا کڑی سے استاد محترم کہ لقمان صفا نقصانی مس لقمان صفا نقصانی مس بیمار تفے خنتے تینا لکتورف منتوار کہ لقمان صفا نقصانی مس بیمار تفے خنتے تینا درکار تفے خنتے تینا اس کڑی سے کہ بس وقت ننے یا ہم سختو بس وقت ننے یا ہم سختو کل شار تفے خنتے تینا درکار تفے خنتے تینا لگتو رو سائی کڑی سے کہ نی پاش کنا کن حقا تے نی پاش کنا کن اکا تے اخبار تفے خنتے تینا لگتو رو کہ نی پاش کنا کن اکا تے اخبار تفے خنتے تینا مستی کڑی کہ سنگار سلیسک افنے میں سنگار سلیسک افنے میں دشتار تفے خنتے تینا سنگار سلیسک افنے میں دشتار تفے خنتے تینا مظلوم شپا دے عمری بس مظلوم شپا دے عمری بس ازگار تفے خنتے تینا تو یار تفے خنتے تینا یونیورسٹی والا لو نزیہ کڑی سے کہ شہزاد صاحب بے شرف ننا ایڑو لمے بے شرف ننا ایڑو لمے سرکار تفے خنتے تینا تو یار تفے خنتے تینا بے شرف ننا ایڑو لمے سرکار تفے خنتے تینا مکتا نا کہ نیکان کمر مامو بشمے نیکان کمر مامو بشمے سردار تفے خنتے تینا تو یار تفے خنتے تینا اسے غزل اسپین شہزاد صاحب لکھان اٹھ کے درکار نہ رشتے مش پکی درکار نہ رشتے مش پکی سردار نہ دوشے مش پکی درکار نہ رشتے مش پکی سردار نہ دوشے مش پکی گر راج نہ محسن ہم لٹے گر راج نہ محسن ہم لٹے لاچار نہ حصے مش پکی گر راج نہ محسن ہم لٹے لاچار نہ حصے مش پکی مستی کڑی کہ نیچاس نتنیا وقت آ کے نیچاس نتنیا وقت آ کے نا یار دا خواجہ مش پکے کڑی سے شہزاد صاحب کہ کل شار تفے نے خل پڈا کل شار تفے نے خل پڈا دلدار نہ قصہ مش پکے اور مکتے کہ نیکان نیکاس کمر سکر نے کی نیکاس کمر سکر نے کی داشار دا کوچے مش پکے لگتو رہا سخاوت ادبی کاروان بلوچستان یوٹیوب چینل سبسکرائب کرنے کے سبسکرائب نہ بٹنا کلک کبو نہ نا پوس کنگا ویڈیو تے حاصل کرنے کے بیل آئیکن کلک کرنے اس سند پیرے نما میرا تھا ملاس سخاوت ادبی کاروان بلوچستان